السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شیراز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم شیراز ولاگ۔ جیویں تہاکوں پتہ ہے کہ میں تہاݙے واسطے انٹرسٹنگ ویڈیو گھن کے آنا، تاں اڄ دی ویڈیو وی انٹرسٹنگ تھیوݨ والی ہے، کیونکہ اڄ میں تہاکوں میلے دی سیر کرویساں۔ اڄ ہے ساݙا سنگ والا میلہ، تاں ہݨ ڄلدے ہیں۔ ہݨ تاں ݙیہدے پئے ہوسو میں راہ وچ وداں، اپݨے گاؤں دے وچ وداں، تاں چڑھدے ہیں سڑک تے ویندے ہیں، چڑھدے ہیں ول رکشے تے، ول انشاءاللہ ڄلدے ہیں میلے والی جاہ تے۔ تاں ہݨ تساں ݙیہدے پئے ہوسو سڑک تے آ ڳئے ہیں۔ ہݨ کوئی رکشہ پڑینے۔ اساں میلے جا پہنچ آئے ہیں، نظارہ تساں ݙیہدے پئے ہو سارا۔ بہت زیادہ رش ہے۔ ہݨ جھولا شروع تھیندا پئے، تساں ݙیہدے پئے ہو جی۔ چاچا کھڑے۔ اے جھولا ٹرائی کرینے ہیں، ایندے کیویں مزہ آندے، او تہاکوں ݙکھیسوں۔ ہݨ ایں جھولے تے جھلدے پئے ہیں۔ ایندے اساں ٻہہ وینے۔ جھولا سٹارٹ تھی ڳئے۔ اساں ہݨ میلہ وغیرہ پھر گھدے، اساں کوں تھوڑی جہی وساکھی ہے، اتھاں ونڄ کے ذری تہاکوں ماحول سارا ݙکھینے ہیں۔ ساری دیر تھی ڳئی، میلہ وغیرہ پھر گھدے، تقریباً ہݨ 4، 5 the time تھیندا پئے، تاں میں آکھیا ہݨ گھر ڄلدے ہیں۔ ہݨ روڈ تے آئے کھڑے ہیں، رکشے تے چڑھدے۔ باجی واسطے کجھ چیزاں وغیرہ، کھلونے وغیرہ تے کجھ شے گھدی ہم۔ ویڈیو تہاکوں اچھی لڳے ہووے تاں چینل کوں سبسکرائب کرو چا، تے نال ہی بیل آئیکن دبا چا تاکہ بہترین تے لیٹسٹ ویڈیو دا نوٹیفکیشن تہاکوں ٹائم تے ملدا رہے۔ تاں ملدے ہیں ایہو جہی بہترین تے امیزنگ ویڈیو دے نال۔ تب تک۔